سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو. اي تڪرار اي تڪرار. امان، موسيٰ هنن کي وٺ ڪونه ڏيندو، پر هي ڪميڻا سڄي رات موسيٰ جي پويان لور لور ڪندا وتندا. ڇو اچي نواب خان موسيٰ جي پويان پيو آهي؟ امان، اصل ۾ نواب خان ڊڄي ويو آهي ۽ ان کي خبر پئجي وئي آهي، اسان جو ۽ سجاول جو ٺاهه ٿيو نه ته نواب خان لاء خطرو وڌي ويندو. ان ڪري ڳالهين کان پهرين موسيٰ کي گرفتار ڪرائي جيل موڪلڻ ٿو چاهي امان. سچي ڳالهه ٻڌائين موسيٰ، ناراض نه ٿيجان. رئيس مون کي چيو ته جيئن موسيٰ ڌڪا کائي گهر موٽين ته مون کي ٻڌائجان، منهنجو ڪو ڏوهه ڪونهي، اهي سڀ حرڪتون رئيس جون اٿئي. هون، تون هتان ويندين ۽ وڃي پنهنجي پيء کي ٻڌائيندين ته هاڻي موسيٰ گهر پهچي ويو آهي. سالو آهيان سالو، موسيٰ ناهيان، متان گولي هلائي اٿو. مون کي اهو ٻڌاء ته موسيٰ ڪٿي آهي؟ مار خدا جي پيو، قدرت واري توهان جي ته ننڊ ڦٽائي آ، پوء اسان جي ڇا جي لاء ننڊ ڦٽائي اٿو؟ ها بلڊ پريشر صفا اسان جو هيڏي هوڏي ٿي ويو. ها صوبيدار، ڊيوٽيء کان ايڏو غافل ڇو آن؟ موسيٰ منهنجي همراهه هاشوء جي گهر ۾ گهڙي سڌيون گوليون هلايون. هاڻي هاشو زخمي آ. هاشو تو وٽ اچي ٿو ڪيس داخل ڪرائڻ جي لاء، پر ان کان اڳ ۾ موسيٰ کي گرفتار ڪر. موسيٰ ڳالهين جي لاء سجاول وٽ پهچڻ نه گهرجي. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama.